انٹیلیجنس ءَ لوٹائینت وتی دفتر ءَ، اودا کوئٹہ چھاؤنی ءَ، یک رندے نہ بلکہ دو رندا۔ تو آیانی دیما آ وہدا توار اخبار اور آزادی اخبار اور انتخاب اخبار ایر اتاں، ہائی لائٹ کرتگ اتاں۔ تو ہمے پیم جستش منا کو کہ بھئی صدیق بلوچ کو کون فنڈنگ کر رہا ہے، انور ساجدی کو کون فنڈنگ کر رہا ہے، توار اخبار کو کون فنڈنگ کر رہا ہے۔ And I was like, how would I know, right? کہ اسٹیٹ، شمئے وسائل شمئے کرا استاں۔ تو منا اے پیم ٹاسک دیگ بو کہ تو نواب بگٹی خلاف آرٹیکل بلکھ، تو فلانی خلاف آرٹیکل بلکھ، تو اے وڑیں ڈیمانڈ اشاں باز کرتگا۔ I mean, and the issue went to the extent کہ آ وہدا منی ایڈیٹر نجم سیٹھی ءَ، من نجم سیٹھی ءَ اے بابت ءَ گوشت۔ اور آ وہدا گورنر اویس احمد گنی ءَ، تو ما ہمے بہانے ءَ گوں گورنر صاحب ءَ انٹرویو ریکویسٹ کو کہ من گو بلے ہمے بہانے ءَ ما انٹرویو ہم گنی، آرا ریمائنڈ کنی کہ منا چہ ملٹری انٹیلیجنس ءِ نیمگا دھمکی رسگا ایں، منا گوشگا ایں کہ تو پہ ما کار بکن۔ And no exaggeration، Owais احمد گنی گپ ہمیش ات کہ تو نوجوان پرچا گڑا پازیٹیو صحافت نہ کنے۔ اگر تو پازیٹیو صحافت کنے گڑا ترا کس تنگ نہ کنتے۔ تو اے گپ، you know, اے ہما تھیوریٹیکل گپ نہیں، ہما پریکٹیکلی ایکسپیرینس کرتگم کہ باز بار بار مچن بنتے۔ باقی